مكية بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى إذا والليل إذا سجى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى يعطيك नहीं तो है फुल माउथ ये आवाज निकलेगी युतीक रब्बुक फतरदा अलम यजिदक यतीमन फआवा यतीमन फआवा नहीं यतीमन नाक में आवाज़ को ये करेंगे इक्फा के साथ पढ़ेंगे यतीमन फआवा ववजदक ضالًا फहदा इख्फा करेंगे ضالًا फहदा ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث